سلام كبراتن كبرانن تخاتلت مدبنا إذا مدبزي أب سومن كلت تجزي سونين عربن النغرب خوينو كسب حجي أب هاجرنا تهاني سنزلوا استراتيجيوان تكالاتن زهو زلوا أقولبلوتن فتحين أزلوا محبرة أقولبلوتن حزبنا صري مايمن تخصتي أم زرقة مسمرات ماي زكاة زل عمامات عبيت حرشاو إندستورتات هاجرنان زي صوتو أزلوا قطباو تران كمون أبزرتن تريتن أبحفشاو استفلالي لمعتاون داقم هنصاون نتفتات هاجر زتكورة نزتفلالي زملكتهم أكالاتن حلفتن أبلات حيلتات مكالخالن بموكاز دالنيات وحستوتات كنغربو لكم سنحنا نالنان زحالف سمون دما كوربوريشن تريتن زراتن نتفتاتو انتاي كم زمسل مسكيار سرحنايت كوربوريشن كبراب أبراهام زكايدنا قال محتت أب سلست خفالات مغاقلنا أغربنا لكم نيرنا كابلومي جميرنا أبن نقرب لكم كلت تخفالات مدبنا دما أب مهناز ديغاتات بفلاي ديغا بادميتن مهناز صرقيان زملكتن مسوز التحاز هاقراوي هنساتن بزملكت مسحالا في كفل انجينيرينج أب كوبانيا حفشيا هنسات بدهون وكيل وانا كاد سراحنا يتتكالن زقونا انجينير محمد عطا محمد زكاد ناقل محتتالو انجينير محمد عطا محمد أموداتا عمتات نايمن سيزركب كوينو بحلافنت نتتكال زمرس زل زيغايو نلومي كابت مسؤول زكايد ناقل محتت قدامي كفالو حزنا لكم كريمنا لنا كسافت سامت حستونا سانقط صنحوز عدمكم أدالاون أغرب النايز مدب إفرام قده سناي مكتتال بسرعة جميل وفعدي ناجم تزسل بحجر عصبي تملي ومعدن سجم جمهاي تنكتغير منتخى علي بسرعة جميل وفعدي ناجم تزسل بحجر عصبي تملي ومعدن سجم جمهاي تنكتغير منتخى علي كوبانيا حفشاوي نصد بدو دي عينت اماماتي ذا السلاسل بعضهم صبغن تايمسل بعضهم عادي غوزر المسارحتات نصاخن تايمسل سرحة لوي كان تفرو عين سرحة طاب ترجياتاتن ديغاتاتن كينو تعطي غوزر له ماشينري بغندو ناي تعطي غوزر له نواد بغندو تي عابي خفالو ناي ماشينري جن هيفيتي ماشينري كاب دوزر جميرغا كاب لودر له دوزرات له غريدر لودر اكسكافاتر بيت مكاين له دغدغتي رولور نولن مالتي ناي اسفالت ونالو تبويلر سبريدر بيفر زين كلن كوتان ترجيا خاب ناي حمد ترجيا ناي كفران ترجيان نديغاتاتون زياده خاب ناي حمد ديغاتات كسرح صنيح مالتي عينتات ماشينرهم مسغزي كاب غزينا بغزي انما عبله زمناونتهم يزمسل زلو تن عينتات ماشينري كاف يمجمرتا زنبرا ببوانو مس تكنولوجيا تغيرين المسا مالتي بتي منغسي ببفيزيو تو عينتات ماشينر مالتي نرجع سي ابزوان زلو عينسي علنا مالتي كساب حجي أبز بس خبانية مالتيو كم زخت بلود صنعها بديجات الساتفيهم أب من الترجياتون الساتف لهم تختك السقل وعبيت سرحات سرحني أزبل استكال نتايو عملنا تابديجات كم زبل الديجا بخم سرحني أب سرجياتات كازن زن هانيسنا كتب لنا ብዙሓት ስራሕትን እዮም ዝሰርሖም ምናልባሽ ኣብ ሰዋን ኩሎም ክዝርዝሮም ታሽሙ ኾን ኸሪ ግን ጽርግያ ንኣብነት ጃናይ ካብ ሕምብርቲ ዛናይ ሕምብርቲ ጽርግያ ዘለኻ ብኣድጓዕላ ተበጊሳን ሕምብርቲ ጽርግያ ኣላ ናይ ኪንዳ ባይፓስ ኣሎ ነባዕሉ ናይ ካብ ጻዕዳ ክርስቲያን ተበጊሳን ናይ ሓመድ ጽርግያ ማለት ጃን በዓል መኸር ካገጽሓት ኸይድ ጽርግያ ማለት እዩ ኣብ ቢንቶታቱን ከም ዓበይቲ ቢንቶ ትካስ ናይ ማይ ፀብሪ ቢንቶ በዓሉ ዝበዝ ኩባንያ ተሰሪዩ ኣብ ዲጋታት ዲጋ ብድሆዚ ናይ ካብዳ ኣብዛገ ዘሎ ናይ ዲጋ ባደሚት ኣሎ ኮታ ብዙሓት እንተን ዲጋታት ማይክሮዳምስ ኢልና እንተቕሰን ማለት እዩ ኣብ በቐንዱ ኸማ ኣብ ጽገና ጽርግያታቱን بعبي هنا تخلص عن قدام على مسمر كمان خرازة لوجيك ساب زناي بعث ناي نفاسيت
ዘሎ ኩሉ እዚ ብዝካል ይስራሕ ወይ كتنكا سلسلة حنتي سرقات مالتي سرعو سرقات ني حمد سرقات حريو ولا بناي كتران سرقاون يكون تحوسيهم مس مدبات ناي منغستي ستا سرت خيري اذا ناي غيندا باي باس بلا زلو ناي كتران ترقاي مالتي انت غيندا ከተማ يزحكاني امان ابل كسال فلا مالتي يعني دو عدد حمرتون وعاني كترانيا مغندس ناي كتران سرحاتون قدما بيلان سرحالو نبران نبولنا ابزوان زين من 45 مدبات خونغر ناي حمد سرقاي نسرح زلنا مالتي نابزن تسرحون زلهم كل عينتات كناتو انتخاب تنديغاتات سريعهم مالالهم ديغا بادميتيا ديغا بادميت كمية تمثل تحست أغميو أسرار أغميو أو زو فرق معهم سكسل هابنا ديغا بادميت حمد ديغا هنا مروز حمل أفت خبابي داليخان ديغا بجسا مع مقدم مالتي كاو سليكت جركا ببي 10 سنتيمتر ندا انقارات كاملتي ببي 10 سنتيمتر زرقيحكا أخول ماي ندانا نبك زرقيحكا كومباكت كورو برولرز مالتي اتي كومات نيتا ديغا 10 متري اتي نوحاسا هاوكا قولنا در ريناها 50 متر مالتي من وخلت قوي عدل مالتي اتي تحسونيتي مايكا 30 مليون متر كما بيلبس مالتي تحسونيتي ماي ب 15 متر لبلي كحزتي طرفه ناي سبيلوي تاشميم اتي ناي باليميت كسمصو ادخل روح دعامي اتي مدبن كاب ناي بعل غرغف زور رباطات كاو ملي سريكام عليها نفتي ناي بادميت ويكاف تسرح سلولا ديغا بوتا ناو خلمو اتي ناي كاباسيتي تزوال معباي مالتي حجيز ناي تمالي كان على قال امدبي زلو ما تسرحنا له اتي اريا جن ريزرفر اريا 30 مليون متر كيف كزخري ديغا بادميت حنت خابتن ابيت ريغا تسرح من درغا تسرح اقبابي شات عمتات غيرالام نس غزي خاط تمكرو እንዳደለኩም مستفلالي فلاي مستنصاو سرحات እንዳደለኩም يهم تخدلهم انتي بدوتا تغاطمكم نيرشو ديغا بادميت مسرح نفسه كف بروجكت ناتو بدو يدلو نتبدوها اقدمك انتسبيت كان اقدمك 5 مسني تقولو عينت الكون معناته تي قادما كان خلص جماعه تقدمك تاريخ على صنع تي ناي مسرت مسكواتك زغاطما كان غيرات ግን ሻኻ ከዝሪያ ማለት እዩ ዲጋ ባደሜት በመስራህ ዝነበረ ጉዳይኮ ፍሪ ዘጋጠመና ነገር እንታሉ ብቲ መሰረት መስካት ነው ሓደ ጽቡቅ ዘይኮነ ካደስ ይብለካ ነገራት ወይካቲ ሮክስ ተፈናጨለ ወይካ ተጋዘሎ ስለጸንሐ ነው አሊኻ ክሳብ 8 ሜትሮ ንታሕቲ አቲና ድሪው ካብ 8 ሜትሮ ንታሕቲ በብ 10 سنتيمتر ከም ዛዝልኩ ንሓመድ ሙሩስ ሓመድ አምቲና ለተደግደገ ተሰሪሕ ማለት እዩ ትቡደው ናይቲ ዳሽሙሲ ኣብታ ፋውንዴሽን ዳነራ ማለት እዩ ተኻለ ግን ካብ ካለ ተመክረታት ተደሊቡ ስለዝነበረ ተሰቡን ለሚድዎ ስለዝኾነ ስናይ ዲጋ አሰራርሓ ብዙሕ ፀገማት አይነበረ ዲጋ ባደሚት ንምንታይ ዕላማ ተሰሪሕ አይደለ ዕላማ ናይቲ ዲጋ እቲ ከባቢ ኩልና ንፈልጦ ኣብ ሰፊሕ ናይ ሕርሻ ቦታ ኾን ዝኽእል ኣሎ ንሕርሻ ክንጥቀመሉ ንኽእልና ነቲ ህዝቢ እውን ከም ሶርስ ናይ መስተይ ማይ ክኾን ይኽእል እዩ ነተን ጥሪት እውን ናይ ማይ ሶርስ ክኾን ይኽእል ማለት እዩ እዚ ብዙሕ ፐርፐስ ክህልዎ ይኽእል እዩ ብዓብዩ ግን ኣብቲ ናይ ሕብረተሰብ መናብሩ ንምልዋጥ እዩ ምናልባት እቲ ናይ መወዳእታ ዓላማ እዚ ክጠቕስለይ ዝፀናሕካ ክኸውን ይኽእል እዩ እዚ እዋን እዚ ንምንታይ ኣገልግሎት ትውዕል ኣላ እንታይ ረብሓታት ትህብ ኣላ ማለት ንስተ ናይ ጥሪት ከብቲ ሓደ እውን ሳግማ ነይረን ተከዘ ሰጊረን ባህሊ እሞ እስከ እንታይ ኣገልግሎት ትህብ ደላ ኣብዚ እዋን እዚ ምናልባት እቲ ናይ መወዳእታ ታርጌት ወይ ዕላማ ክትብለና ዝፀናሕካ እዩ ሰፋሕቲ ናይ ሕርሻ ቦታታት ክትገብር ትኽእል ከምኡ እውን ጎን ጎን እውን ሓደ ዕብይ ዝበሉን ማእከላይ ከተማ ክንክነሉ ትኽእል ኢኻ هو عجيتاي بقدامነት ዝኾነ ዲጋ ስራሕ መስበልከ ከም አካል ዝኾነ ነገር ማለት እዩ ትሪት እንመጻ نبحك خبابي بما معرخ اللي تشجرون مسنحها شعنش الرأي كاملتي عزين بزحات مكا فقدو أو مسيتاش مقدمنا لبش نستركز سجراني رن أوها رأيت كله خلو هم حرز قليل أمسول نجارات
እጅግን በቀረባ ናፍቲ ከይሰገራ ካው ማይ ክሰትያ ሪና ማለት እዩ ትሕቲ ማይታዊ ትሕቲ ባይታዊ ማይውን ከፍትም ስለዝኽእል በቀሊሉን ካብ ዌልስ ዳገበርካውን ነቲ ህዝቢ ማይ ክሰቲ ንኽእል ማለት እዩ እዚ ኢሚዲየት ዝኾነ ወይ ከዓ ሽዑ ዝተራየ ለውጢ ማለት እዩ ኣብ ኤኮሎጂ ወይ ከዓ ስነ ብዙሕነት እንታይ ለውጢ ተራእዩ ወቅት ምሰራሕናዮ ዳርጋ ሪናን የፈለጥ ኣዕዋፍ ናፍቲ ከባቢ መፅአን ክመክሰትያ ወይ ታሽሙ ክገብራ ሪና እዚውን ከምዚ ኢኮሎጂ ፅልዋ ኩሉ ከይሓለወ ይተርፍን ኢልካ እውን ትግምት እያ ማለት እዩ ካልእ እውን ኣብ ዲጋ ከርከበት እውን ናይዚ ኩባንያ ተራልዑ መንባሩ ተሓቢርና ኣሎ እስከ ብልክ እንታይ ኢኹም ሰሪሕኩም ኣብቲ ዲጋ ከርከበት ኣብቲ ዲጋ ከርከበት ዝነበረ ስራሕ ቀዲሙ ብካልእ ኩባንያ ወይ ከዓ ኩባንያ ቀይሕ ባሕሪ ዝተባሃለ ተሰሪሑ ነይሩ እቲ መደብ ግን ኣብ ጠጠው ዝብል ወይ ከዓ ክውስኽ ካብ መደብ ተታሒዙ ስለዝነበረ ናይ 6 ሜትር ቁመት ዘለዎ ወሲኽና ማለት እዩ ብክልቲኡ ብዓይለትን ብባርካን በቲ ናይ ኮንክሪት ፓነል ጌርካ ብኮንክሪት ተሰርሐ ይወት እዩ እሱ ምስተሰርሐ ግን ብየማናይ ሸነኽናቲ ዲጋ ሕፅር ዝበለ ብቁመት ቦታ ስለዝነበረ ብኡ ዝተኸሎ ስለዝነበረ ብኡ ከዓኒ ክሳብ 4 ሜትር ቁመት ዘለዎ ናይ ሓመድ ዲጋ ንውሓት ከዓ 3.4 ኪሎ ሜትር ዝኸውን ሰሪሕናየን ማለት እዩ ማዕረ ማዕሪዩ ዝኸይድ ከዓኒ ነቲ ኣብ ከርከበት ዲጋ ምስተሰርሐስ ዲጋ ሰሪሕካ ብድሕሪ ናበይ እዩ ሕርሻ እዩ ይመፅእ ብቐንዱ ዝኣክል ዲጋ ሰሪሕካ ሕርሻ እዚ ሕርሻ ሕጂ ኣብ ከባቢ ሓመላይ ዝነበረ ናይ 10,000 ሜትር ስኩዌር ዝኸውን ከዓ ፓርሰሌሽን ንመተኣታተወ ናይ ሕርሻ ዝኾን ፅርግያታት ከዓ ኣብ ስርዓት ሰሪሕና ኣለዎ ክልተ ዓይነታት ዲጋ ሰሪሕኩም ኣለኹም ዋላ ዲጋ ከርከበት ሙሉእ ብምሉእ ኣይኹን ግን ብኮንክሪት ዝተሰርሐ ዲጋ እዩ ዲጋ ባደሚት ከዓ ብምሩፅ ሓመድ ዝተሰርሐ ዲጋ እዩ እስከ ኣብ ከምዚ ዓይነት ብኮንክሪት ኣብ ምስራሕን ከምኡውን ብሓመድ ኣብ ምስራሕን ዘሎ ፍሉይነትን ብድሆታትን ክትነግረኒ ሕጂ እቲ ናይ ከርከበት ሕጂ ብምሉእ ኮንክሪት ደይኮነ ብማሶኖር ሳይክሎፒያን ዓይነት ክንብሎ ንኽእልና በዚ ፓነል ኣለዎ መኽእል ኣብኡ ከዓ እምንን ኮንክሪትን ሃዊስካ ወፅእ ዲጋ እዩ ማለት እዩ ሙሉእ ኮንክሪት ዳማ ኣይኮነን ኮንክሪት ዳንኳ ካልእ ናቱ ኣሰራርሓ ኣሎ ማለት እዩ ግን እምንን ኮንክሪትን ተሃዊሱ እዩ ማለት እዩ ስርዓት ከዓ ፓነል ከዓ ብክልተ ሳይድ ኣሎ ማለት እዩ እቲ ኣብ መንጎ ኮንክሪትን ናይ ከምዚ ናይ እምኒ ስራሓት ወሎ ወላ ናይ ኮንክሪት ዳውን ወሎ ኣብ ናይ ሓመድ ስራሓትን ዘሎ ፍልሊ እቲ ናይ ሓመድ ስራሓት ዘድልየካ ዓይነት መሽነርን ኣብቲ ዘድልየካ መሽነርን ፍልልነት ኣለዎ ማለት ምስቲ ባህሪ ናይቲ ስራሕ ማለት እዩ ኣብ ኮንክሪት እንደሪልካ ነቶም ኮንክሪት ክስርሓልካ ዝኽእላ መሽነሪ ድልየካ ንኣብነት ኮንክሪት ጃጅያ ኣሎ ሕፃ ሲሚንቶ ኣሎ ነዚ ክትሕውስ ኢኻ ኮንክሪት ሚክሰር ከተምፅኢኻ ማሽን ማለት እዩ ብኡ ጌርካ ክትከይድ መሊስካ ኣብቲ ኣእማን ከተምፅእ እንትኾንካ ኸ ነቲ ኣእማን ትሰብራልካ መሽነሪ እውን ከድልየካ ማለት እዩ ኣብ ናይ ሓመድ ምተመዚና ግን ብቐንዱ እቲ ሓመድ ዓይነት ሓመድካ ኣብቲ ከባቢ ኣብ ቀረባ ትረኽቦ እንትኾንካ የዕውተካ ምክንያቱ እቲ ናይ ትራንስፖርት ኮስት ስለዘውዝለልካ ብቐንዱ እቲ ዓይነት መሽነሪ ከዓኒ ውሕድ በላም ናይ ሓመድ ክትሪኦ ከለካ ማለት እዩ ከም ዝኽትብሎ ፀናኻ ዝኾነ ዲጋ ብክልቲኡ ክሰርሑ ትኽእል ኢኻ ዋላስ ከከም ሓይሊ ናይቲ ሩባ ትፈላለየኻ እቲ ዓይነት ዲጋ መምራፅ እንድሕር ኮይና እቲ ሓይሊ ናይቲ ሩባ ደይኮነ ናይተን ክልተ ኣባትመንት ወይ ከዓ ናይቲ እታ ዲጋ ትሰርሓላ ቦታ እንታይ ዓይነት እያ ካልኣይ ኮንስትራክሽን ማተርያልካ ብቐሊሉ ትረኽቦ ዲኻ ኣብቲ ከባቢ ከዛ እንደ ዘደይ ሰሪሕካ ብክንደይ ሰሪሕካ እታ ትመፅእ ማለት እዩ ሕጂ ብቐሊሉ እቲ ሓመድ ብቐሊሉ ትረኽቦ ትኽእል ትኾን ካብቲ ከባቢ እቲ ኮስት ኦፍ ትራንስፖርቴሽን ወይ ከዓ ናይ ምግዓዝ ዋጋ እንድሕር ዝሕስረልካ ኮይኑ ንዑ ክትመርፅ ትኽእል ኢኻ ፕላስ እቲ ክልቲኡ ጎቦ ወይ ከዓ እተን ዲጋ ሙርክሽናል ንብሎ ኣልበለ እተን ኣባትመንት ማለት እዩ እንድሕር ምስቲ ሓመድ ዝሰላማ ኮይኑ ሓመድ ዝገበሩ ከውሒ እንድሕር ኮይኑ ሕጂ ኣማን ብልስካ ናይ እምኒ ክትገብራ ትኽእል ኢኻ ኮንክሪት እውን ኣሎ ማለት እዩ ሓደ ቴክኖሎጂ ማለት እዩ ዝስራሓ ዘለዋ ዲጋታት እንድሕር ርኢናን ብውሽጣዊ ዓቕሚ ካብ ናይ ሓመድ ዲጋ ሒዝካ ብምሩፅ ሓመድ ዝተሰርሓ ዲጋታት ከምኡውን ብኮንክሪት ይኹን ከምዚ ክንብሎ ዝፀናሕና እውን ብሕውስዋስ እውን ፓነል ጌርካ ስራሕ ዲጋታት
ውሽጣዊ ዓቕሚ ይስራሕ ዘሎ ውሽጣዊ ዓቕሚ ምስራሕ ከዓ እንታይ ረብሓ ኣለዎ ካብ ብናይ ደገ ኩባንያታት ወይ ብዝተፈላለዩ ሙያውያን ኣምፂኻ ምስራሕ ኩሉ ግዜ ውሽጣዊ ዓቕምኻ ውሽጣዊ እንታይ እዩ እታ ውሽጣዊ ዓቕምኻ ወይ ከዓ እቲ ናትካ ሰብ እንታይ ኮይኑ እዩ ይሰርሕ ስለምንታይ ካብ ካልእ ሰብ ካብ ካልእ ኸይርካ ሰብ ዘምፃሉ ክሰርሕ እንዳኻለ እቲ ዘድልዮ እቲ ሞያዊ ትምህርቲ እቲ ሚሽነሪ እቲ ፍልጠት ከመይ ገይሩ ረኽቦ ሓንሳብ እንድሕር ዳርይ ወግን ይሰርሓሉ ምክንያት እውን የለን እቲ ረብሓ ከዓ ሁለት እዩ እንድሕር ዳ ዋና ኾንካ ስኻ ነቲ ናትካ ፅቡቅ ጌርካ ክስራሕ ናይ ደገ ተምፅኻ ግን ረብሑ እምበር ረብሓ ናትካ ይገድሶኒ ከመይ ገይሩ ሽፍን ኣቢልዋ ትረብሑ ወሲዱ ከይድ ይሓስብ ስኻ ክሰርሕ ከለኻ ግን ሳስተይናብል ኾነ ማለት ኣተኣማኒ ንመዋእል كسر زخل زبيل كخسر نحرق خسر كلا نتي ربح نيت كبابي أبغى من ده خسر نحرق نيدك خيلا أمزح وكان يدك كوبان أمزح كل جزء ربح يده قدم كخسر بلي مزي برنا خسر حلقة اللي كنا مزي خسر بلي مزي سبكة أنت شكاري أنت غش شكاري أنت زخنا جيروسي خسر سعيد في التنبر أنت ناسك ربح ناسك عشان قد سوي مثلا راجميرو وفعدي ناجم تزسب حزر عصي ثم اليوم عدن سدم جمهاي تغير علي بس راجميرو وفعدي ناجم تزسب حزر عصي ثم اليوم عدن سدم جمهاي تغير علي كبراتن تخطاتلت مدبنا مسحلا في كفل انجينيرينج اب كوباني حفشاو هنصت بدهون وكيل وانا كاد صراحة كوبانيان زخونة انجينير محمد عطا محمد زكاد نايو قداماي كفالك على محتتاب زتفتسيم الله زمت قزي كالاي كفالو حزنا لكم كنقربينا كساب شعزفان وكم إفرام قده السلام